ڪمدار، تون مڙهو مڙس آهين، هتان هليو وڃ. جيڪڏهن ولي داد وارن کي اها خبر پئجي وئي نه ته اسان هنن جي رستي تي بيٺا آهيون لڪا، ته هو هيڏانهن جو رخ ضرور ڪندا ۽ پوء ڇڪ تاڻ ٿيندي، تون نه نڪري سگهندين. بهتر اٿئي ته هليو وڃ، باقي دلدار درياهه آهي، جي چڙهي ته بند ٽوڙي. ماري وجهن ته ڀلي ماري وجهن، باقي توکي ته اڪيلو ڇڏي نه ويندم. ايسين تائين هن جي پاڙ ۾ اتي ويهندم، جيسين هنن مان هڪڙو ليٽائي نه ڇڏيان. واهه ڪمدار، آنو ٻچو آهين، وڌيڪ تنهنجي مرضي آهي. جانو جن اٿئي جن. جيسين مولا داد وارن جو ۽ ولي داد وارن جو رت نه پيندس نه، تيسين هتان نه هٽندو سائين. دلدار، جانو کي سمجهاء ته بهتر اهو رهندو ته واپس موٽي هلون. ڇو؟ ڇو ته ولي داد وارن کي خبر پئجي چڪي آهي. جيڪڏهن ولي داد وارن کي خبر پئجي وئي آهي نه ته ڇا ٿي پيو؟ اچڻ ڏي هنن کي، اهو مقابلو ڪنداسين جو تاريخ لکبي. اها ٻاراڻي حرڪت هوندي دلدار، ڇو ته هو هاڻي اسان جي مار ۾ نه ايندا. پوء اجايو ٺڪا ٺڪي ڪرڻ مان ڪهڙو فائدو؟ خير آ اڪبر، تون بي فڪر ٿي وڃ، تون پنهنجو خيال ڪجانء، اسان جو خير آ. پر ٿورو خيال سان، ولي داد وارا هوشيار ٿي ويا آهن. سجل، اچ ته هلون. جانو، هنن کي خبر پئجي وئي آهي، ڪجهه به ڪونه ٿيندو، اچ ته هلون. توکي مون چيو هو نه ته جانو جن آ، جن. هنن کي ائين نه ڇڏيندس جيسين ته چل موهي مارا کان سان پاڻ هليا هلون. ڪمدار هو ڪونه ايندا، اچ ضد کي ڇڏ. نه. اچ. ڍولڻ ڳالهه آ سڌي سئي، مان توهان کي پنهنجو راڄ ورهائي ڪونه ڏيندس. هڪڙو گهر به نه ڏينديسانء. باقي ڪورٽ جا در کليا پيا اٿو، وڃي کڙڪايو. امان منهنجي ڳالهه به ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪڏهن تو مون کي پنهنجي راڄ مان اڌ نه ڏنو نه، پوء مان تنهنجي راڄ کي پٽيندس. الله ڪندو تنهنجو راڄ انڌو ٿيندو، منڊو ٿيندو، ٽنڊو ٿيندو، ابابيل مٿئون پٿريون اڇليندن. ڇورا عقل ڪر، عقل ڪر، تون اسان جي راڄ کي پٽين ٿو، ها؟ ها ها پٽيندس، ضرور پٽيندس. خدا ڪندو توهان جو راڄ سڃو ۽ ڀينگو ٿيندو. توهان جو راڄ توهان کان وڌيڪ پنندو، توهان کي رپيو به نه ملندو. ڪيتريون به کڻي پٽون پاراتا ڏي، پر راڄ مان هڪڙو داڻو به وٺڻ ڪونه ڏينديسانء. جيڪڏهن نه هتو واري اها جيڪا پوپري ٿئي، اها ڇوري نڪتي نه، ته پوء ڏسجانء ويهي مزو، هن سان گڏ تنهنجون به ٽنگون ڀڃي ناس ڪنديسانء. ڍولڻ ماڻهي ائين سمٿ ڪانه ڏيندي. منهنجو چوڻ وٺ ته وڃي رئيس کي دانهن ڏئي اچ ۽ فيصلو ڪرائي پنهنجو حق وٺ، نه ته هي اسان کي پنڻ لائق به نه ڇڏيندا ۽ راڄ به ڪونه ملندو، بک مري وينداسين. تون گهٻراء نه نماڻي، مان سڀاڻي ئي رئيس وٽ ڀلو سائين کڻي وڃان ٿو. جيستائين مون کي حق نه ملندو نه، تيستائين مان ماٺ ڪري ڪونه ويهندس. هاڻي. پوليس ٿاڻو ڇا ڪورٽ تائين ويندس، امان کان اڌ راڄ جو توکي وٺي ڏيندس، مان اهڙو ڪم کي پٽيندس جو هيء دنيا ڏسندي ها. اڙي گهڻو خوش نه ٿي، گهڻو خوش نه ٿي، زال جا ڪوئا. اڙي امان ۽ بابا توکي راڄ مان الڳ ڪري ڇڏيو آ. هاڻي امان ۽ بابا جو راڄ منهنجو راڄ آ، منهنجو راڄ. غريب جو ٻار راڄ وٺڻ لاء تيار. ڇورا تون به خوش نه ٿي، مان اڃا جيئرو ويٺو آهيان. منهنجي حياتي ۾ مون کان ڪو به منهنجو راڄ نه ٿو کسي سگهي. او با، جيڪڏهن راڄ مان مون کي حصو نه ڏيندين نه، پوء خبر ناهي مان ڇا ڪندوسانء. ڊينگو وائرس وات ۾ وجهندوسانء، ڊينگو وائرس. جنهن ۾ چڪ پائيندوئي نه، ساهه ائين سوسٽ ڪري نڪري ويندوئي. اڙي تون مون کي ڊينگي وائرس وات ۾ وجهي زهر ڏيندين؟ تارا، اٿ ته ڪٽيونس، ڏيونس ڪٽڪو. خبردار ڦلترو! متان توهان مون کي سمجهو ته مان نڌڻڪو آهيان، نه، مان به راڄ وارو آهيان، چار مون کي سڃاڻن ٿا، ها اسان جي به عزت آ. ڏسوس ڇا ٿا، اڃا چپ ڪيون ويٺا آهيو. وجهوس ڌوڙ مٿي ۾، هي ڇورو ائين ڪونه سڌرندو. مان چوان ٿي ڇڏ، ڇڏ مون کي. اڙي پيء جي بيعزتي ٿو ڪرين. ها الا ابا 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 عزت اچي ني وڃي شي آ رڳو بيعزتي برقرار هجي. هٿ ڪڍو، هٿ ڪڍو، اري گهوڙا، هٿ ڪڍو، هٿ ڪڍو، عزت اچي ني وڃي شي آ. هٿ ته ڇڏ. رڳو بيعزتي برقرار هجي، پر بيعزتي ايتري ڪيو جو سڀاڻي برداشت ڪري سگهو. تون پيء ئي، هي ماء آ، هي ڀاء آ، مون کي ماريو اٿو. هٿ سان ٿي پٽ ڪٽرائي مان، ۽ پيء ۽ ڀاء ڌڪ پيا ٿا هڻن. ٺيڪ آ نماڻي، جلدي ڪر، جلدي ڪر، تون تيار ٿي، مان ٻاهرئون سائيڪل ٿو ڪاهيان. هلون ٿا رس ڏي، فيصلو ڪنداسين، هنن کان اڌ وٺنداسين فيصلي ۾. وٺجان. پاء چوپل، ڇڏيندوسانو. هل هل تڪڙ ٿي. ٻنهي جي مڇن ۾ چنبڙا، ڇڏيندوسانو. هل هل، رو مٿي تي رک، هل مان ڏسان. باگڙين جي ڳوهه. ڪري ڇا ٿو وجهائين نائي مغز ۾. اڙي پيء جي مٿان الرون ٿو ڪري. گوء جي چوڻ تي اڀريو اڀريو ٿو اچي پيو. کڻي جو راڻي مون سان سچي نه ٿي ڪري، پر راڻيء جو ربوء سان ڪو نه ڪو چڪر آهي ضرور. هڪ عورت جيڪا جوانيء ۾ عشق ڪنهن سان ڪندي هجي ۽ شادي ڪنهن ٻئي سان ٿئي، اها عورت پنهنجي مڙس سان سچي ڪڏهن به نه ٿي سگهندي. ان کان پهريان جو مان ڪنهن بدناميء جي ور چڙهي وڃان، انهيء ڪاراڻ جي داغ کي مٽائڻو پوندو. ابا، ڪهڙين سوچن ۾ گم آهين؟ اما، اما جيري جهان ۾ ڇا سوچون ڇڏينديون؟ ابا، اجايون سوچون ڪٿي توکي آزار ۾ نه وجهن. جيڪو من ۾ اٿئي مون کي ٻڌائي ڇڏ. اما، تون منهنجي سورن کي ڇڏ، مان پنهنجا مسئلا پاڻ حل ڪندس. تون بس رڳو راڻيء مٿان نظر رک ته ڪو غلط قدم نه کڻي ويهي. پٽ، راڻي ٻار ناهي جو مان ان تي نظر رکان. هو پنهنجو برو ڀلو سمجهي سگهي ٿي. امان جيڪڏهن بري ۽ ڀلي جو سمجهي ها نه ته ربوء سان اکيون ڪونه اڙائي ها. پٽ، اها هن جي جواني جي غلطي هئي. اها هن جي غلطي؟ منهنجي سيني جي مٿان ڏنڀ ٿي ڏئي، ڏنڀ! پٽ، نه ڄاڻ ته تون ڪيتريون غلطيون ڪيون هونديون. اهو توکي ياد ناهن؟ پر راڻي جي هڪڙي غلطي تون وساري نٿو سگهين. انهيء ڪري چوان ٿي پٽ، ڪجهه درگذر ڪرڻ سک، زندگي سکي گذرندئي. پر جيڪڏهن هر ڳالهه کي دل سان ڳنڍ ڏئي ڇڏيئي ته سک، چين، ننڊ سڀ ڪجهه حرام ٿي ويندئي ۽ ڪڏهن به خوش نه رهي سگهندين. اما، اما زندگي ڏاڍي سکي پئي گذري، پر چاچا جي غلط فيصلي ۽ راڻيء جي شاديء کان پوء. منهنجي زندگي عذاب بڻجي وئي آ ۽ هاڻي هن دل کي سڪون تڏهن ملندو جڏهن راڻيء مان پنهنجي جان آزاد ڪندس. جيڪڏهن تون راڻي کي ڪجهه به چيو نه، هن جي مٿان ظلم ڪيئي نه ته مان توکي ڪڏهن به معاف نه ڪندس. امان جيڪڏهن راڻي بيگناهه هوندي نه ته ان کي ڪجهه به ڪونه چوندس. پر جيڪڏهن راڻي گنهگار هوندي نه ته ان کي مان ڪڏهن به بخش ڪونه ڪندس. مولا داد. جي ادا. توهان ڀلي واپس هليا وڃو. مان ٻن اڍائي ڪلاڪن ۾ شهر مان ڪم لاهي واپس موٽندس. پوء توهان کي فون ڪندس، توهان هتي پهچي وڃجو. ٺيڪ آهي ادا، پر پوء به توهان ٿورو خيال سان وڃجو ادا. توهان بي فڪر رهو، منهنجو اگهه ڪونه وٺندا. ادا، ڪتو چوريء چک پائي وڃي، ان کان بهتر آهي ته ماڻهو پنهنجون اکيون کليل رکي. منهنجون اکيون کليل آهن، توهان هاڻي هوشياري سان وڃجو. اسان ته چئون ٿا ادا ته هو اسان جي رخ چڙن. اولا ٿو ڄاڻي ادا، جيڪڏهن سامهون آيا نه ته بارود جي باهه ڏسندين ادا، باهه. چڱو ٺيڪ آ. پر خيال ڪجو پنهنجو. الله واهي. ڏياڻي، مان ته چوان ٿو ان ڇوري ڍولڻ کي راڄ مان ٻه ٽي گهر ونڊي ڏي. نه ته اهو ڇوڪرو سڄي راڄ ۾ اسان کي وتندو خوار ڪندو. خوار ڪرئي يا کڻي روڊ تي گهلئي. مان ٽي چار گهر ته ڇا پر هڪڙو گهر به نه ڏينديسانس. اما، تون به ٻه ٽي سڃن سڃن جا گهر هڻيس ڳاٽي ۾. ادو به خوش، اسان به خوش. روز روز گهر ۾ اها ڪرڪر چڱي ناهي. جيڪڏهن مان هنن کي ٻه گهر به ڏنا نه ته ڇوريء کي پنڻ جو موقعو ملي ويندو. سڄو ڏينهن پئي راڄ ۾ رلندي. انهي ڪري ته مان راڄ مان حصو ئي ڪونه ٿي ڏيان. ڇورا ڏي خبر، رئيس کي دانهن ڏئي آئين؟ باقي توهان ڇا ٿا سمجهو؟ مان توهان کي ڇڏي ڏيندس. ٻن ڏينهن ۾ فيصلو ٿيندو، ٻن ڏينهن ۾. رئيس واعدو ڪيو آهي ته راڄ مان مان توهان کي اڌ وٺي ڏيندس. مان هاڻي ئي ٿو ڪم کي پٽيان، ها هاڻي ئي ٿو. ڇورا هي پورو راڄ اسان جو ٿورو ئي آ. او منهنجا پيء صفائي مون اڳيان نه ڏي. سڀاڻي فيصلو آ، اتي ڳالهائجانء. جيڪو تون منهنجو حق ماريو ويٺو آهين نه، اتي فيصلو ٿيندو، خبر پوندي. رئيس مون کي چيو آ ته ڍولڻ، پنج رپيا گهٽ، پر ڪم کي پٽ. پٽيندس. رئيس چيو آ ته مان هنن سڀني جون ٽنگون ڀڃي توهان کي اڌ راڄ جو وٺي ڏيندس. هاڻي ڏسان ته اها مائي مم ڪيئن ٿي اسان جو حق ماري. مان به نماڻي آهيان، نماڻي. نچائينديسانء ننهن تي. ڇوري، تون ته هاڻي ڳالهائڻ جو ادب به وساري ويٺي آهين. نه پڦي، نه چاچي، نه ماسي. ومڙي، تنهنجو نماڻيء نالو صحيح رکيو آ، تون مم هين، مم. او ڇورا، مان چوانء ٿي پنهنجي زبان بند رک. سال جي چوڻ تي ماء سان ٿو پيو هدرا ڏئين. ڀاڳن ڀري، هي ڇورو اسان جي هٿن مان نڪري ويو آ. تڏهن ته توهان کي چوان ٿو ته منهنجي شادي ڪرايو، مان هن کي چوندس توهان جي خدمت ڪندي. هڪڙيء ڊائو پياريو، باقي ٻيء جو وارو آ. مان توبهه ڪئي، زاري ڪئي، ڪونه ٿي آڻيان پئي ٻي ڪا هن گهر ۾. انور سو ڪوهه تان هلي آيو آهي پنهنجن جو ڀرجهلو ٿيڻ ۽ پنهنجي ننگن کي ڇڏائڻ لاء. جان کي اها خبر ئي ناهي ته اسان سينکيو ڦڪيون ٿا وتون، سينکيو. ۽ ورن ۾ نانگ آهن، نانگ. هٿ لائيندو ته سيڪاٽجي ويندو. اسان ته وڏن وڏن واسينگن جون واڇون چيري ڇڏيون. توهان جهڙن کپر نانگن جي منڍين کي مروڙڻ. شير خان جي سڄي هٿ جو ڪمال آ. توکي مهلت ڏني آهي، مهلت! ۽ تون آڪڙ ٿو ڪرين. اتي ان ۾ ٿي ته هتان واپس هليو وڃ، هليو وڃ واپس! نه ته ٻي صورت ۾ تنهنجو لاش مالڪن تائين به نه پهچندو. شير خان شينهن آهي شينهن ۽ توهان جهڙا سو گدڙ ملي ڪري به هن آزاد شينهن جو شڪار نٿا ڪري سگهن. شينهن. شير خان نه، اسين آهيون اڻ پڙهيل. آئون ڇا؟ ڏنڊي جي زور تي تو جهڙا ڪئي آزاد شينهن اسان پڃري ۾ واڙي ڇڏيا آهن. ان کان پهريان جو تنهنجو به اهو ئي حشر ٿئي، پنهنجي مائٽن کي انهن جي حال تي ڇڏي هتان هليو وڃ. ڇڏي وڃ اسان جي جوء، نه ته ٻي صورت ۾ تنهنجي مائٽن کان به وڌيڪ تنهنجو برو حشر ٿيندو. بس مولا داد بس. متان تون اهو سمجهين ته هيء تنهنجي جوء آ، هيء تنهنجي جوء آ ۽ مان توهان ٻنهي کان ڊنل آهيان، تڏهن ته تون ايترو پيو ڳالهائين. پر هي منهنجو صبر آهي، تڏهن ته تون ايتري بڪواس ڪري ويو آهين. ۽ جنهن ڏينهن مان پنهنجي صبر کي ڇڏي ڏنو، ان ڏينهن توهان سڀني جي وجود کي مان هن ڌرتي تان مٽائي ڇڏيندس ۽ توهان جي غرور کي دفن ڪري ڇڏيندس. ها؟ تون ماريندين اسان کي؟ تون؟ جيڪڏهن توکي ايترو دم آهي ته ٻولائي ڪونهي. ڏسين ڇا ٿو؟ ڏسين ڇا ٿو؟ اسان تنهنجي سامهون بيٺا آهيون. سامهون! انور، هي سياڻو آهي، ڇو ته هي سڀ ڪجهه سمجهي ٿو. اسان سان کونسڻ يعني موت کي دعوت ڏيڻ آهي. موت.